سلام كاب كربان رحوقن نمدباتنا مدبات علنا ميديا تي في تكاتا ترزلهم زي خبر كنن زي خبركم من إيرتراوين فتوتن كاب زي كاب هاقر كندا كتما ترونتو زي محل الهزل مدباتنا عبد قبي انترنت عب هاقرنا إيرترا هاقرات أفريكان ماكلا إبران غاب إيرسات نزي مدبزي تكاتا ترزلهم قرب كابتي كد محجي كنغرب وصنحنا ፖለቲካው ትሕዝቶ ዘለዎ መልእኽትን ትንታንን ፍልይ ዝበለ ነዚ ዕለት እዚ ኣርእስቲ ሒዘልኩም መፅ ኣለኹ ነዞም ደቂ 30 ዓመት ብፍላይ ካብ 91 ክሳብ ሕጂ ከዓ 30 ዓመት ኮይኑ ስለ ዘሎ እዚ ግዜ ናይ ናፅነት ንብሎ ዘለና እቲ ቅድሚ ዝነበረ ንግደፍ ወድሓን ኣብ ውሽጢ እዚ ናይ 30 ዓመት እዚ ገለ ኣብዚ ትዝታይ ኩሉ ግዜ ዝመፀኒ ሓደሓደ ታሪካት ኣሎ ሞ እስኪ ንሽተይ ከካፍለኩም ብፍላይ ነዚ ሓድሽ ወለዶ እንታይ እዚ ኣርእስቲ እዚ ሓደ ዶላር ንመዓልቲ ዝብል ኣርእስቲ ይሕዘልኩም መፅእ ዘለኹ እዚ ኣርእስቲ እዚ ብትኽክል ከምዚ ክንብሎ ዝቀኒና ብተፈላለየ እዋናት ናይ ኩናት ናይ ትግራይ ናይ ምዕራብ ናይ ምብራቅ ናይ ገለ ዘይኮነ ሓደ ዶላር ንመዓልቲ ትብል ኣርእስቲ ሞ እንታይ ማለት እዩ ሓደ ዶላር ንመዓልቲ ክገልፀልኩም እየ እዚ ሓደ ካብቲ ኣሽካዕላል ናይ ጉጅለ ህግደፍ ወይ ናይ እስያስ ኣሽካዕላል እዩ ንሕና ብንጉሆ ኳይና ተዘሚትና ንጉሆ ከሎስ ተዘሚትና ንሕና ኤርትራውያን ከምቲ ማይ ካብ ዓይኑ ኣይዘረግ ዝበሃል ማይ ኤርትራውያን ካብ ዓይኑ ተዘሪጉ መዓስ ንጉሆ ቀትሪ ኮነን ኣጋምሸት ኣይኮነን ወይ ለይቲኻ ኣይኮነን ብንጉሁኡ ማይና ማይ ኤርትራውያን ተዘሪጉ እዩ ፀፀኒሑ እቲ ኩነታት ክነስተውዕለሉ ኣብዝጀመርና ግዜ ከዓ እቲ ቁር መንቋሕቋሕታ ሒዙ ንላዕል ገፁ ዝየበ ውልቀ ሰብ ኮን ጉጅለ ከዓ ብቐጥታ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣብ ትሕቲ ክሻፋ ናይ ህግደፍ ስለ ዝኣቱ በታ ክሻፋት እያ ሓደ ሰብ ንድሕር ተረኣዩ ከዓ ብዘይንሕስያ እዩ ክእሰር ፀኒሑ እዚ ጉዳይ ዝንበኣር ሕጂ ሓደ ዶላር ንመዓልቲ ኣብዚ ኣብ ስደት ኣብ ዘለናሉ ኣብ ሰሜን ኣሜሪካ ኹን ኣብ ኤሮጳ ወይ ኣብ ካልኦት ክፍልታት ናይ ዓለም ሓደ ሰብ ክንደይ ደመዝ ኣለዎ ፀቢቕና ንፈልጦ ኢና ንሰዓት ሓደ ሰብ ክንደይ ይሰርሕ በቲ ሚኒሙም ወጅ ዝበሃል ወይ ዝተሓተ ደመዝ ዝበሃል 10 ዶላር ክኸውን ይኽእል ንሓደ ሰዓት 12 15 ዶላር ክኸውን ይኽእል ከከምናቱ ናይቲ መንግስትታት ኣካይዳ እዩ ኣብተን ዘይማዕበላ ሃገራት እውን ንኣብነት ኣብ ኣፍሪካ እንትሕን ኸይድና ኣብተን ዘይማዕበላ እውን ሓደ ሰብ ዓመታዊ ኣታዊ እዩ ናይ ነፍሲ ወከፍ ሃገር ቁጠባ ኣብ ግምት ኣትዩ ዓመታዊ ኣታዊ ናይ ውልቀ ሰባት ገምጋም ኣሎ ማለት ብፅፉፍ ብሳይንሳዊ ዝኾነ ገምጋም ኣሎ ናይ ሓደ ሰብ ኣቨሬጅ ገምጋም ኣሎ እዚ ሓደ ዶላር ንመዓልቲ ዝበሃል ዘሎ ግን እከይ ወይ ትኽፉእ ንምድጋሙ እውን ዘሕፍረካ ኣዘራርባ ነቶም ኣብ ሜዳ ንጋደል ዝነበርና ተጋደልቲ ድሕር ናፅነት ኣብ 93 ዓመተ ምህረት ዝተኣወጀ ኣዋጅ ነይሩ እቲ ኣዋጅ እቲ እንታይ ዝብል ንነፍሲ ወከፍ ተጋዳላይ ሓደ ዶላር ንመዓልቲ እስትሕጋግ ተባሂሉ እዚ ብሓቂ ርሳሕ ዝኾነ ኣዋጅ እዚ ትሚልና ተቐቢልናዮ ኣብቲ እዋንቲ ብዙሓት ተጋደልቲ ገንዘብ ኣይንፈልጥን ስለ ዝነበርና ብጀካ ካብ ቶሚንን ካብ ፍሉይ ጉዳይ እንተዘይኮይኑ ዝኾነ ይኹን ቅርሺ ዝፈልጥ እውን ስለ ዘይነበረ ሓደ ዶላር ንመዓልቲ ክበሃል ከሎ ብዙሕ ብዕምቆት ዝረኣያ ሰብ እውን ኣይነበረን ኣይኮነን ዶቶም ተራ ተጋደልቲ ዋላቶም መሪሕነት ዝበሃሉ ኣባላት ፖለቲካዊ ፅሕፈትን ካልኦትን እውን ነቲ ጉዳይ ብዕምቆት ዝረኣይዎ ኣይመስለንን ምክንያቱ እቲ ኣዋጅ ክሓልፍ ከሎ ቅድሚ ምእዋጁ ሪኦሞን ሰሚዕሞን ስለ ዝኾኑ ንሱ ጥራይ ዘይኮነ ናይ ስዋት ኣዋጅ እውን ወፅኡ ነውሪ ሓደ ምእንቲ ሃገሩ ምእንቲ ህዝቡ ዝተበጀወ ህወቱ ዝኸፈለ 10,000 ብር ተባሂሉ 10,000 ብር
ኣብቲ እዋንቲ ጋር ነፍሲ ሓደ ሰብ ኣብ ሕብረተሰብ ኤርትራ ሰብ ዝቐተለ ጋር ነፍሲ ክሳብ 70,000 ብር ይኽፈል ነይሩ። ነቲ ምእንቲ ሃገሩ ህይወቱ ዝተወፈየ ኸዓ 10,000 ብር እሞ ኸዓ ኣቦና ዲ እንተዛዚሃለው ዝኽፈል ገንዘብ የለን። ኣቦ እንተዳ ኣሎ ኮይኑ ኣደ ንድሕር ሜይታ ፍርቂ ይኽፈል 5,000 ይኽፈል ወይ 5,000 ትኽፈል። ከምዚ ዝኣመሰለ ኣሽካዕላ ኣዋጅ እናተኣወጀ ከሎ ቀታሊና ዝኾነ ኣዋጃት እናተኣወጀ ከሎ ዝኾነ ይኹን ካብቲ ላዕለዋይ ኣካል ወኪላት ኢልና ዝሰደድናዮም ዕሕሕ ዝብል ዓውሉ ዝዛረቡን ኣይሰማዕናን። ብዙሕ ምዕዝምዛማት ነይሩ ኣብቲ ግዜ እቲ ኣፀቢቐ ከዓ ዝከረና ኣለ። ምክንያቱ ሕጂ እንተደኣ ተጣይስናስ መጣየሲ ዝኸውን ገንዘብ ኣለና። እዚ መጣየሲ ገንዘብ እዚ ከዓ ከስራሓና ክእል ኢልና ካልኩሌተር ጌርና ክንድምር ንውዕል ነርና። መዓሰኻ ተሰሊፍካ ክንዲዚ ክንደይ መዓልታት ብመዓልታት ኢካ ተርብሖ ድሓር እተን መዓልታት ሓደ ዶላር ንመዓልቲ ሓንቲ ዶላር ንመዓልቲ እዚ ብጣዕሚ ነውራም ዝኾነ ኣዋጅ እዚ እናተኣወጀ ንህዝቢ ኤርትራ እናተንግሮ ከሎ ብፍላይ ካኣቶም ኣብ ፅፍሒ ሓላፍነት ዝነበሩ ገሊኦም ኣብ ደገ ዘለዎ ሕጂ ኣባላት መሪሕነት ነዚ ኣዋጅ እዚ ከም ቅቡል ኣዋጅ ገሮም ናይ መንግስቲ ገሮም ርኦሞ። ኣነብቲ እዋን ትዝከረኒ ካብቲ ተሰለፍ ኩሉ ዓመተ ምህረት ካብ 1974 ዓመተ ምህረት ዝተሰለፍ ኩሉ ድምር ዝተጋደል ኩለን መዓልቲ 6,001 መዓልታት እየን ነረን። ሕጂ ከም መዘኻኸሪ ከም መዕለሊ ገይረ ርኢ ኣለኹ እሞ ተመሊስና ንድሕሪት እውን ክንከይድ የገድደልና ኣሎ። ኣነ እምበኣር ናይቲ ኩሉ ዝተጋደል ኩሉ ኣነ ብሂወት ዝኣትኹ ማለት እዩ እቶም ዝተሰው ሓሊፎም ኣለው እቶም ስንኩላን እውን ፍርቂ ኣካሎም ቀቢሮም ዝመፁ እውን ኣለው ኣብ ቀረዛታት ኣለው። ኣነ ከምቶም ዝተሰውኡን ከምቶም ዝኣተውን ኣብ ግምት ኣትዮ ክሪኦ ከለኹ ከምቶም ካብ ብሱል ከም ጥረ ዝወፁ 6,001 ለይትታት ተጓዒዘ እምበኣር ዝስሕጋገይ 6,001 ዶላር እዩ ማለት እዩ ናይ ሙሉእ ተጋደል ኩሉ ለይትን መዓልትን እዞኸም ኩሉ ንእስነተይ እውን ዘብል ኩሉ 6,001 ዶላር እዩ ነይሩ ዝስሕጋገይ ማለት እዩ። ድሓር ካልኩሌተር ጌርና ክንረብሖ ከለና ምስቶም መሳርሕትና ኣብቲ እዋንቲ ካልኩሌተር ጌርና 7.2 ነርቲ እቲ ሸርፊ ሽዑ ሸርፊ ናይ ብር 1 ዶላር 7.2 ብር እዩ ነይሩ። ሕጂ 6,001 ዝረብሐ ብ7.2 እንድሕር ኣርቢሐ ኣብቲ እዋንቲ ከባቢ 43,000 ብር እዩ ነይሩ። ነቲ ካልኩሌተርስ ምሉእ የብሎ ሞ 43,000 እውን ዋላ በቲ ተሓሳስባና እውን ብዙሕ ገንዘብ እዚ ጥራይ ሃቡን እምበር እዚአ እንድሕር ሂቦምኒ በዚአን ገይረ ነጊደ ድዩ ሸቂጠ ድዩ ገሸ ድዩ በዚአን ገይረ ሲ ንግዲ ክገብር እየ ወይ ቢዝነስ ክገብር እየ ኢልና ንሓስብ ነርና። እቶም ቅድሜና ተሰለፉ ከዓ ከምኡ ድሕሬና ተሰለፉ ከዓ በብታ ዝተሰለፍካላ መዓልቲ ክንደይ ዶላር ከም ዝመፀካ ካልኩሌተር ጌርና ክንርብሕ ንውዕል ነርና። እዚ እቲ መርዛም ኣዋጅ ብዙሓት መርዛማት ኣዋጅ እዮም ተኣውጆም ኣብቲ እዋንቲ ከምዚ ክተቐሶ ፅናሕኩ ናይ ስዋኣት ዝነበረ እዚ ናይ ስንኩላን ዝነበረ ጉዳይ ከምኡ እውን ናይቶም ጥዕያት ተጋደልቲ ዝበሃል ወይ ናይቶም ተረፍ ማልስ ኮይኖም ዝኣተዉ መቕሊ ኮይኖም ዝኣተዉ ከዓ ከምኡ ብሓፈሻ ግን እዚ ጉዳይ እንታይ ኮይኑ ሕጂ ኩሉ እዚ መረስዕ ናይ ብሓቂ 43,000 እዚ ወይ ከዓ 6,000 ዶላር ከምቲ ድሕርና ዝርእናዮም ድሕርና ዝተምሃርናዮን ኢሳያስ ኣብ ሓደ ለይቲ ዘጥፍኦ ዝነበረ ገንዘብ እዩ። ካብ ሜዳ ወፂኡ ናብ ካልኦት ሃገራት ክኸይድ ከሎ ናይ ሓደ ለይቲ ባጀት ናይ ኢሳያስ እዩ። ብትኽክል ከዓ እዚ ንፈልጦ ፀቢቕና ክንደይ ገንዘብ የጥፍ ነይሩ ኣብ ሓደ ለይቲ ነፍሲ ወከፍና ኣፀቢቕና ንፈልጦ ኢና ተሰኒዱ ዘሎ ጉዳይ እዚ። ስለዚ እዚ ኣሽከዓላል እዚ
زغرمي أبكندس تغادلة زودلدلة زبهال اتم كابدك مسيم كلتم يتخفلهم مريت كتوزيهم تباهيلهم كلتم يتخفيلهم مريت تعديلهم قزاوتي صريحهم ground plus one ground plus two ground plus three أبتفال اللي بطاطات صريحهم اتم انت مريت من انت هزبي لستغادلها استحقاقو حاد دولار ንመዓልቲ هيا انتايو بحقي هاجرنا ايرترا لومي كونتن عاربا كي عمببت زحررت هاجر ايا ناي بحقي مغنياتو ابتو اوانتي كمزيد امسالة اعناوي مستوى او نزي كيد اواجات كووش كولو ازيو اشاقاري نسو انتايو اتي كاميرا حجنا يزمس انا قدلت اتحاساسبان املاقاقتان ابسب اونت زنبرنا قدائي أبسب أونت أما لخاقتانا أزي تحوت سلزنبرة نعوغا حجنية سلزمسانا نزي زغير كازغوان يخون أستمرون كال تفال عليه غوصغواصن سلزي تخيدي إتي أبدقى زعبين كابدقى زعطوان قجيلي نتي حزو زمسي برخاو طبعي حزو كساب حجي خيد الله إزي تحادة خابتي بخمزة عينة تموكرو بخمزة عينة تمهرتي تماهيرنا إلنا كنزارب كلنا بعاب خسارة أزي خبيدي صف زي بالكسارة أبرز هزبي أفترا وريد الله أمو تحار كذا 43 شيحكة تقبلنا هذا تزاقرم كأسيو تزاقرم إذا قولو تقاد علي ستت أسي حجي أفتفال لي بوتاتات ني عالم زلو فحب التنزا أتو بيوت زلو مالتي بجاكاتهم زطفو ومزخينات بعد ما زطف تقولو تت أسي أوهم تفقير ويو سنقولان كي طرفو ابتغينات آتيوم ويانا وريراتنا تباهيلم ابو كندي سنقول كندي قديم تقادالي تتعيسو دنواري زغولو نعيل قدر اب حرشا خيدو زنواري ابتغينات آتيو او طويسوا او غا آتتيووي بمدب كايزي ازي بقاري كونا ازي حاد خابتي كاريكولم ناي إسياسي حجي نحنا ننباو ما عسين زوها بانا زنسلدي 43 شي حي ولا نها كل شي 43 شي زي ما عسين زوبني كندي زي حاتيتنا بصحف بدبدابه تحاتيتو ازغا انتايو نوتم كحلو وزغولو كغلغلو وزغولو ابغون خوينم دفع خون وزغولو نعوم ترايو كحز مريتو اسياس نهالك حز ايدليه نخالي نقول زي تقادلاي زي بحال زي ابتفال علي احادثات يقلقل نيرو ابسنطق كبيد برات نيرو ني قنبار نادو زي دمساسي ام نادو زو علي اب حمد دبن اي نادو سساتفي ام نادو زو علي تاريخ دي سريحي سالينا دي سقري اب قنبار قدع زعاردي عدرسو زعاردي قحيات زعاردي ازي ني اسياس اين تايني يقعف يموت بزي قدس ناتو اي كونن زي سراويت زي استقاد على جنات يكونن زين بش غمان ناتو سلايو سلايو سلزهونه نزي كلو قديم تقاد على يفتفر اللي اهدو تازنوري كسنوتو مدبات حجلو سلزنوري بتسحازو مدبكا نغلو عاصنيتو فحلنا زوسانا افتفر اللي عالمات كا كساب حجي نجر عالم نبلع زلنا نتوم زحالو في سواتنا اين رسو عملينا قداموتن تحروتن سواتنا كل جزيه سفرهم قبل بنا مخانو بزا قات امزون كغلس دلي زخون يخون كن اتي نعو زود اليو غزاو تتعديلو حدا خبتي قينان حدا خبتي قينان اكايدا تسرعات كابنو قهو كاي قنينو كابنو قهو سي قينان كويني تفتيرو بنو قهو سمكول سرعاتيو تخزي بلي كوم سلا زخونه كابت مجي مرتاو نزق برزنا ورشعو اتقف عتات بوزيح قف عتاتي تاقيرو مخلياتو قزاوتي ناي من قستي قزاوتو دلي تباهي لهم تم العلوات جنرالات كورنيلات كال كاون تحت زلو بعلو فلد نمن يزحزي سياسي جي نتم كند تراي زحز نتم كند العلوات
كحلوه زغلو مسخ قعز زغلو نعم حجي حجي كندي غزاوتي قاليو فرس زغل زغالب نايت الى عندنا ورا غزاوتي مونا مرزكا مو بمرجع اون زنور سبات تفال لي نو حمت اسو موتو او سيها بوليس غيركا نابصرغي انا غحفكا نعراتم غزا هيو دارغو كلهم كورنيل ليتنال كورنيل كابزن لعل دلو كله غزاوتي توهيبي بيجا كاتم ابقانيو زلو مساكين سمكلان كومو ونغلغل تراتا غادلتي ابطقانيو او استاخا خوبو ابتت تاقاق عيزلو غزا بتاولات سارحي او زنور موالم تم كالوت جن اب فيلاتات يم زنور زلو كما يزان سلا فيلاتات كتريو او اتي غاسي امبر دزيسي ناي تغادا لاي غزايو امبر دزيسي ني حدا جنرال غزايو تبلو او سفيرم تي ميتشوت كابزي جميرو حجي انتهي غيرو شعو ببيت صحفتنا إسياس نفس وكف تتحيز دولو غزا صفحاتو تعاكينو أدراشيو تعاكينو اتي كفلتاتو سرحون دي سرحون كلو تعاكينو نا بيت صحفت إسياس كيدو أمو داتا حانت غمغاميت شما قل لوزيا واغا تغمغم نتي واغا خا بحقي سابسيدايز دخواني واغا بحال أزي بزي حسره واغا غمغام غيرا مس استحقاق نايتي جنرال الدقيسة غزاوتو مخانو تنقيروهم إذا حد خابتي تقير زلو كم زرع أسلو زلو مبار حجي نحنا زين فولتو خال قراج أب إرترا تسرحي خنيات زوم سوازياتم حجي غزاواني نمالو كم توم كابده جي غنزوان خاقيبهم مريت بناس أوسيدهم غزاوتو تسرحو زيوم لعلوت جنرالاتن كورنيلاتن ليتنال كورنيل كا بعلم منزيعم بزحزو غزاوتي مسرت بعلم بزاتوو حق حيغو ماوصيم بسفرو مسرت كا زيوم كا نبرت ناتكم يم بستحقاكم تداقسيو انا خي وصحو خلو قد ما عسر تخلت عمت ناي قليم ناي سبيتن سبع عين استحقاك تدميرو دارغا معرفو يبقى ما عسر تخلت عمسي اتغزا ونينو منير بيلاتات ناقليم كا ببورحي ما تخفلو خيد نير مالتي حجي دارقا عبزو وانزي كلو تي استوها بفيلاتات عبيت نايت اليان دنورا غميدا وزيلا قزاو تي نفسو كف اتي جنرال ونين وخم زلو نفلت ازي حادي كابتي كنان اتحزا كنانا كايدا ناي اسياسي تي جنرال كوم زاو سلا السفحات زلو وقزاو تي قليا مابتي كان شلو كندي فيرتات كندي عمباباتات قيرم كندي انهب كي ترفي ابتا كان شلو تات زقوبرو نيرم مقايات كي ترفي بزح ازي عبيتو قول قولات زنوري قليو ابتا وانتي كم تغن ناتي زنوري نقام قام كما با عسر تا مليون بر زقمت زنوري بشومن تميت شيء تقميتو زي أصبي غنا نفلت نايمن كورنيل نايمن جنرالي بخمسة تجمع تلو أصبي غنا نذكره قدامي تدعو إسقاط جنزبكم يوم نورتكم يتوحيل إذا حد خابتي استحقاق زبال نت تجد لك استحقاق حنت دولار نمعلتي أبزي أنا زل هو هاجر أبزي أنا زل هو ختم حجي من هالوقت بتي ستاندرد كوناي كندا ستاندرد تبايل فلتوغاني حانتي نيشتي سمول سايز كوفي تا نيشتي سايز عغنزلوها كوفي حاد دولارن سسا سنتيمن يواغا حاد دولارن سسا سنتيمن بناي كندا خون كلو بناي امريكان دحرو غين غا حاد دولارن عسر سنتيمن وي حاد دولارن عسر سنتيمن نتا حانتو قبع شاي مبارت تقاد علي هيوتو نخوفي اب جنبار الزنبري مسكورن صحين مسألة إذا تأمات أم زنبرة نما عالتي دموزو حان تغبع شاهي أنيرا مالتي زيو تي قبن أب إرتراوين استقبرة اتغلو استا أواجة أواجات كا كنان أواجات ساب كندي أعناو نيرو نزي وجل زغاخ ساب كندي عدم سلت أنو أناو حلو خمزلو أصبيغنا نري لنا حجيغن تنفاس تدليخا قرر عاز لزغنت بقررو متحاز مسي حجي ايغ ايغ
ኣብዚ 2021 ነዊሕ ኣብ ዘይኮነ ግዜ እዚ ስርዓት እዚ ነበርያ ነበር ከም ዝኸውን ሙሉእ እምነት ኣለና። ብኩሉ ገምጋም ወሲድና ብየማንን ብፀጋምን ብሰሜንን ብደቡብን ንኩሉ ገምጋም ወታደራዊ ኩነታት ምስ ናይ ኢትዮጵያን ምስ ናይ ትግራይን ምስ ናይ ሱዳንን ዘሎ ከምኡ ከ ዓለማዊ ኩነታት እውን ኣብ ግምት ኣእቲና እቲ ኩሉ ተፈፂሙ ዘሎ ገበናት እውን ኣብ ግምት ኣእቲና ኣብ መወዳእታ ገፁ ይኸይድ ኣሎ ዝብል ገምጋም ኣለና። ስለዚ እቲ ስትሕጋግ ዝበሃል ስትሕጋግና ሓርነት ህዝብና እዩ። ስትሕጋግና ናፅነት መሬትና እዩ። ስትሕጋግና ውሕስነት ባሕርና እዩ። እዚ ትባህግና ነዚ ባህጊ እዚ ሒዝና ከዓ ንመፀኩም ኣለና ኢልና ካብ ሕጂ ኣትሒዝና ጋሻ ተቐበል ክንብሎ ንህዝበይ ቀሪብና ከም ዘለና ብትኽክል ክገልፅ ደሊ። ኣብ ካልእ ተመሳሳሊ ቪድዮ ክንረኸብ ኢና። ክሳብ ሽዑ ከዓ ኣብዘ ዘለኹሞ ሰላም።